الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سجادہ نشین دربار عالیہ محمدیہ طلوع صلی اللہ علیہ وسلم 400 پلان اوڈیرو غیرت مندو پختنو ننگیالو مشرانو نوجوانانو دا اللہ جل جلالہ بندگانو دا سرور کونین تائیدار حرم امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک امتیانو لرینا نزدینا راتلون کی درنو قدردانانو اللہ جل جلالہ وعم نوالہ وعز اسمہ ولا الہ غیرہم سرزما ددوارو جہان خوشحالے کامیابے آو کامرانے نصیب کوئے آمین گلنو استاسو دا مخ کی ما یو آیات مبارکہ دا قرآن کریم مبارک نتلاوت کر او بیامی دا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ذات بابرکات رؤوف الرحیم کل پیغمبر مبارک یو حدیث مبارک ستاسو دا مخ کی تلاوت کر اللہ جل جلالہ دی پدغ آیات مبارکہ و پدی حدیث دا نبی کریم صلی اللہ علیہ وسلم منگا اتا سٹولو تا عمل نصیب گنینو ما دا اولیاء اللہ دا نیکانو صلحاو تذکری شروع کڑوے پاگی کی ما دا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا نوسی مبارک چه دا پلار دا طرف حسنی دی دا مور دا طرف حسینی دی داغی مبارک و تذکری میں ابل جمعہ شروع کروی ننم اللہ نے امداد غوارما چی دا دغا مبارک لگا گوند تذکرہ نورم ستاسو زلطاو کما چی ستاسو داغلہ پہ انشاءاللہ خوشحالش او چی مونگا اتاسو دا نیکانو اولیاء صلحاو تذکری پا دی خپلو غگونو بانی اورو نبی کریم صلی اللہ علیہ وسلم مبارک فرمائی چکم محفل کی پکم ٹولی کی پکم زے کی پکم خلقو کی دا نیکانو اولیاء صلحاء اتقیاء مشایخو دا دی تذکری کی گی او داغی یادونا پکی تازہ کی گی وی پا دغا محفل دا پیغمبر پاک ارشاد مبارک دے اللہ سکینہ و رحمتون پی نازلی او استاسو گوند غیرت من خلق ببیا سرزما پا دغا رحمتون بانی الوندی گی مو زکر زمونگا تذکرهم دغا دا چه نیکان خلق سر دا انسان ربط برابر شیز که دغا نیکان دا اللہ پا دربار کی پورا وزن و شان و کمال لری دا دی وجی نگلنو حضرت شیخ عبدالقادری جیلانی رحمت اللہ علیہ مبارک چیدی دیشی دا وڑکی بچیو دا دا پا مخ و پا وسیلہ با خلقو دا اللہ پاک نا دعاگان غستے یوزل خلق دا گرمی دا اللہ سا تنگ شو لکہ دا یو سور وزیو شنیر گرمی شوی دا اللہ دی پخبل رحم و کرم و دا نیکان و صلحاء و دا اولیاء پا خاطر دی خدای باران رحمت پا قدر دا حاجت ہو رہی
دا رحمت تی خدای رووری نچ دا زحمت دا رحمت تی خدای رووری ما تا سگو رئی خلق رال دا ترور توائی چی دا ماشوم بچی لگ راکے دا پا وسیلہ لگ اللہ نا درخواست کوئی ولی وی دا پا پیدائش کی چی مون کمی نندارے کتلے وی دا پا دی مخ کس انوار و برکات کاری بس شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ مبارکی راوانشتا ماشوم بچی دی پیوزے کینا و دعا کئی یا اللہ دا دی ماشوم بچی چی دا سید دے دا پلار دا طرف حسنی دی دا مور دا طرف حسینی دی یا اللہ کریم رب دا برکتا دا عراق پا علاقہ بانی خدای بارانو نوروا باران نکید بیا وی یا اللہ دا پا خاطر بارانو وروا باران نکید بیا درخواست کی خلقی لالا قطرور پسش تراشا من خود دا پا خاطر دعا کو نقبلی گی چراغے و توی قربان دا ساداتو خوب قدر کوئے که نوی سنگا وی تاسو دی پا خورو کی نولی دی لگا بستروتا لاند دی قدر زرزرگر شناسس قدر جوہر جوہری دلال قدر چا سری تاسا کسان زرگر نه پیجنے گرانی دا کر دی وقت سڑی دا زرگر دا خلقو دا ذہن نووتا گرانی دا خواہ لکه چی دا یو لاک نبر اصر زر رسیدی لی دی قدر زرزرگر شناسس قدر جوہر جوہری مولانا ایروم رحمت اللہ علیہ مبارک فرمائی چی دا زرگر و قدر دا زر و قدر زرگر سری ما تا سگو رئی آگا وی لاندی بستروان چوئے تاسو تدا پتنے لگی چی دان وسید مدینی دا جانان دی چی لاندی و تا بستروان چوئے لوزان دی زی صفا کا جارو کا وی اس تماشو کے یہ دعا کی الہ العالمین دا مبارک بچی چھ نامے حضرت شیخنا شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ مبارک دا مہربانیو کہ خدایا دا دا حضور پاک مبارک نو سیدے دا دپ وسیلہ بانے دا اسمان نا دا رحمتون باران اواروا خلق لا ولار دی چی دی پا مخ بانے لاس رکھ کہ اللہ پا شیبو شیبو دا رحمت باران شروع چھ قدر کڑی لی ہو پا صحیح مانو کی یو زبانی جو مخرشی دستا قدر کوما دستا قدر کوما نا عملی خبر بکی عملی قدریو کا اللہ تعالیٰ دا رحمت صحیح دستا خانونا میرا بانے و بارانونا کھلاو کہ پا تمام مخلوق اللہ دا رحمت بارانونا ورون اللہ دی زمانگو استاسو دا رحمتون نصیب کی دا خود اللہ دا خلاص آمین ہوئی نماتو سگو رہی جی شیخ عبدالقادر جیلانی پا مشہوم والی کی دون عظیم انسان دے و کمال و شان لری ایک ویوادے شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ ما قبل جمع کی ویڈیو چی اللہ رب الجلال ورسول الویشان و کمال ورکڑے داسی شان ورطمیل و شیخ چھ دا علم دا پارا او دا مدینی منوری دا جانان دا دین اچھتولو دا پارا مبارک سفرون کڑی دی بیا پخیت بانے نهارم بتیری شوی خپلا مال جاہ جلال جی سمردی دا پلار دا طرفا مورچے ورکڑے بیاوت دا سروس ناسی سرا لاغ ٹولی دا علم نا قربان کلو او چکل دا انسان پسلور سوا او کم چکن دی پینز سوا ہجرے کی دا بغداد پس مکبان دا قدم نواپس اولگولا اللہ جل جلالہ ورطد معرفت چینی مبارکی را کلو کرے ظاہری علمم اللہ ورکلو باطنی علمم اللہ ورکلو ذکر باری کسان کو ظاہر علم کی باطن نہ خبر نوی
چه باطن خبر نوی باطن علم چی دی تزکیه نفس چی دی نو اغد نیکانو اولیاء زمرا بعضی کسان دا دین خبری نشی چه قربان دا ظاہری علم ما حاصل کلو باطنی روحانی دا نیکیو کامل ولی اللہ پلاس کی چی ملاسی خود لی دیوی نو بیا کمال تنشی رسید لے شیخ عبدالقادر جیلانی مبارک دا ظاہری علم ورطا ملو شلو خوباتینی علم ورلا اللہ ورکل اللہ پسلسلی قادری مبارکی کی عظیم پالو آنو گرزولو عظیم انسان اللہ جل جلالہ گرزو پپینز سوا یو لسمائیے کی شیخ عبدالقادر جیلانی مبارک پیو لخ پی روان دے چھوی کتا بزم کبانی یو بیمار انسان پروت دے کمزوری انسان لاندزم کبانے پروت دے ناگن چیت نظر واچولو یکدم پیا کمزوری انسان سلام واچو السلام علیکم یا شیخ عبدالقادر جیلانی داسی چیو کتا ورمنڈے کا وعلیکم السلام بابا جی پا خیر راغ لے چلاسی ورکلو یکدم پا دغ انسان چی کمزوری دی وجود کی کمزوری دی غوخ پی نواخو چلاسی ورکلو بدن تا غوخو لگے دلا بدن تا پالوانیو لگے دلا بدن کی طاقت آللو دغ انسان جو بن کی شلو درے دلو ورطوی قربان ماؤن پی جنلی بیدار شیجی شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ مبارک ورطوی انسان ماؤن پی جنلی مخ کی کمزوری وی زماس لاس لگے دو سر پالوان شلی ورطوائی اے شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ مبارک زد استاد کاکا بابا جان دینی ماں زستاد بابا جان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دینی ماں زدون کمزور شوی ما چھ سوک نوچی مارو چتکی چھ خلقو تمی بیان کی دون کمزور شوی ما خستد پیغمبر مبارک نسی استاد لاس لگے دو سر زما بدن کی طاقت پیدا شو بخبل خود رید لما انشاءاللہ دے دین بدا سے خدمت کی چک خیری ناشنا کسان بے علم کسانو تب اللہ دا مدینی دی جانان دا خاطر استاد دا خاطر علم ورکیا اور قربان دین با بالکل کلک ادری گی تا اللہ تعالیٰ دون شرف و کمال ورکڑے دے بھائی دا محی الدین ورطولی ہوئی دا دنم اصل کی محی الدین دے اے جوندی کون کی دے دین دی نچه دا انسانو لیدا او درو چتو بدن تے شباب ملو شا نوید اغواتوی چیز دین دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما تارو چت کمنو دا آغا وقنا دا دنم محی الدین مبارک شا جوندی کون کی دا دین او چکل جماعت تراغی بس یو نیک انسان راغی یو مزیدار چوغی و توروا چولا دس عجیبہ گوندے پڑک پہ دی بدن واو چھ خلق براتلا سلام بے پی اچھو السلام علیکم یا محی الدین مبارک پتا دی سلام یو لاسون بے کلول اللہ جل جلالہ دا پیغمبر پاک دا دین دا چطولو دا پارا دا تکمال و شان ورکر شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دا سپاہی انسان دے ماتا گو رہی چکم انسان علمو کا و تسکیه نفسی دا زړه دا صفی دا پارا دا طریقت دا برازی دا یو کامل ولی اللہ لاس لبزان لاس را رسے نو علبتا تا تسکیه نفس ملاوی اس بعدی کسان دا سشتا چه ظاہری علمی کڑی خود باطن غریبانان خبر نہیں
نو چې خبر نه دي نو طریقت پورې خنداګانی کوي اولیاء پورې خنداګانی کوي مسخري کوي کده قادری مبارک نوملی یو بل تدا سترګي مرګي وای را وای کده نقشبندی علی کده سروردی علی کده می چشتی مبارک علی نو بیا یو بل تګوري را ګوري مو وی ګوره را ګوره ما باطن